Donc, tant que partie on va plutôt s'orienter vers l'aspect données, base données. La spécification est en vigueur, de facto, tout ce qui est données relationnelles, c'est JPA, Java Persistence API. Cette spécification est résultante d'un vache hagé. Il faut voir l'historique chouette. Les rages Java 2 Enterprise Edition, J2E, qui est une des premières spécifications J2E, nous l'année déjà. On va dire Java 1.2, qui est une architecture différente d'aujourd'hui. Ce qu'elle a. Elle était basée à la spécification UJB, centrale, le web, la spécification JSP server. Mais aucune norme n'a parlé d'un framework avec le rien. Je crois que le à quoi. Les serveurs en même temps ou en même base, mais il n'y a pas un framework pour une autre couche d'abstraction, ça a le et qui porte un Strat. Strat, c'est un framework, mais Strat, ça n'a rien à voir avec J2E. Mais norme marquée, tu vois, UJB, donc on a la spécification maintenant, à part, il y avait des UJB, des session build, il y avait les deux familles. Les session build et les message driven build من الأول لكن il y avait les session build les stateless SSB et les stateful SFSB donc il n'y avait pas de single top build c'était basé massivement en configuration par les UGB اليوم كل paramétration c'était basé à l'exception il n'y avait pas d'annotation l'annotation c'est un mécanisme de JDK 1.5 on parle ici du JDK 1.2 1.2 1.4 donc c'est normal de toucher Excel. C'était un peu exhaustif la configuration, c'était très difficile d'utiliser, mais c'était performant. JSP Servlet, on fait le partie persistance, c'était toujours les UJB, ce qu'on appelait les entity build. Donc il y avait les session build, les message driven build et les entity build. Trois familles d'UJB et un cap. L'entity build, ce qu'on appelait les UJB persistants. Les UJB, une UJB, on ce qu'on appelle un ORM, Object Relational Map. C'est le mécanisme ORM تاع J2E. Le fait d'avoir des UGB, ça, c'était difficile, aussi difficile que les UGB. في نفس التوقيت. أما شكون ما عجبتوش تاع UGB déjà خرجت Spring. Pivotal aujourd'hui. Donc on est Spring. Donc Spring c'est un framework qui concurrence ça. Je fais ce que font les UGB sans UGB. Le parti Entity Beams, c'est un framework plus simple que les Entity Beams et plus puissant. C'est Hibernate. Bon, c'est vrai qu'il y avait d'autres frameworks qui ont compris. Le premier framework ORM de Java, c'est Toploop. C'est ORM de Java. Hibernate, on parle de GDE. Hibernate, mais l'Akhirani. Hibernate, c'était vraiment le meilleur. Moi, c'est. Là, j'ai Hibernate. C'est un framework qui n'est pas basé à la spécification. Je m'explique, c'est pas normal. Et en plus, ça m'a joué Apache, un framework web, tu as pièce, Strat, métro, techniquement. Mais Strat. Strat 2. Strat 2, on a un autre framework. Ils ont marié avec Strat, mais c'est un autre chose. Mais ce qui est allongé la durée de vie de Strat, c'est son intégration master. Donc, il y a un framework qui a le web, il y a un framework qui a le métier, il y a un framework qui a la persistance. Les trois frameworks proposaient un modèle plus facile. Déjà, maintenant, ma chaîne Strat, c'est GSP Servlet. Il n'y avait même pas de framework. Voilà, il y a un framework. Il y a un PC, orienté action. Un modèle plus facile grâce à l'injection de dépendance et la programmation orientée aspect. Ce framework s'appelait un framework Java, mais qui pouvait intégrer des services d'entreprise comme pour les UGB. Pas le monter en charge. Mais bon, on est basé sur les serveurs.
Hibernate, qui va porter un plus facile, plus puissant, que offert par la spécification. Il y a trois frameworks qui touchaient techniquement toutes les couches touchées par l'architecture. Donc, c'est le trio gagnant. Tout le monde a commencé à travailler avec ça. Donc, par exemple, Waqt a fait le marché. D'ailleurs, c'était censé. Les plus grandes entreprises في العالم تفهموا انه المارشي تاع الجبار يجيبوا لهم هما فلوس. قالوا باش ما نتعاركوش نعملوا une norme مع بعضنا لي سيرفر كومباتيبل مع بعضهم باش ما تجيش تقول واو كان لو سيرفر لو بلو اتيرون يجبد واحد كل واحد يراوغ عليه. لكن تفهموا على مارشي شكون هما كونكورون فيه لكن من تو تفهموا انهم يكونوا كان هما كونكورون فيه فهمت دونك سي سا الحكايه مش حكايه ما تسالش التكنولوجيا جافا سي او سي سا لابروش اصلا عرفت تعرف التكنولوجيا هذايا الحكايه ما كانتش محسوبه جدا 3 petits frameworks, 3. Bon, Strat, c'est quand même déjà une entreprise mortelle, il y a Apache. Maintenant, ma sauce, des entreprises de rien du tout. C'est ça l'étiquette الكبيرة. qui نحكيو هنا نحكيو على وقت les 10 plus grandes entreprises في العالم في l'IT à part Microsoft. C'était eux. Bref. Donc, les développeurs ont commencé à coller. Ça m'a un coup, donc ça stack, qui maintenant pour le stack. Donc, stack, il y a un nouveau développement. Donc, ils ont perdu beaucoup de parts du marché, du work moyen. Et là, on a J2E, c'est une histoire ancienne. L'architecture, c'est le plus vrai. Alors, Java E5, qui était une opération de sauvetage, qui a failli mourir, donc la technique, la technologie. Ils ont décidé de résoudre les problèmes à plusieurs niveaux. بالنسبه للجي بي ils n'ont pas changé ça, ils n'ont pas changé حاجه قويه. Déjà c'était l'argument le plus علاش اختاروا جي 2 او au lieu de ça. C'était dans des projets اللي عندنا ياسر monté en charge, عندنا ياسر demande, كانت performance كانت demande قويه. لكن الموديل دو ديفلوبمون صعيب. c'était ça. قاعده قويه. لكن اش قالوا مشكله في الجي بي هما الصعوبيه نتاعهم نحاول نسهل. Donc وقتها بجي 5 déjà ils ont pleinement profité des annotations خاطر Java E5 1.5. On va faire la technologie judiciaire, c'est les annotations. C'est normal, ils ont remplacé ça par les annotations. L'histoire, je ne sais pas pour aller, je t'en les annotations. Les antidépies, il fallait du XML. Les UGB, il fallait du XML. Il y a un peu d'XML, le XML, c'est pas grave. Mais il y a plus, généralement d'autres XML qui mettent IR, les UGB modules, donc d'autres XML qui ont un déploiement, c'était trop d'XML. يقولوا وقت اللي ربحوا لنا جي 2 كود خاصنا نقول لك XML. trop d'XML. Et en plus, error prone يتسمى XML خاطر XML عندك الكلاس تمشي في بلاصه اخرى تحكي على الكلاس هذيك باش تنسى اسمها تحط في الباكيج c'est pas validé par ça peut pas être validé par un moteur يعني de validation. Le moteur de validation ok syntaxe XML plus quelques valeurs possibles mais qui ne peut pas valider des chaînes de caractères qui m'a des providers حاجه اسم classe pas avoir la liste exhaustive bien. Donc, on a des données, je peux monter qui ont fait fusion. Par contre, je trouve qu'il y a un moteur de documentation de Java qui s'appelle Xdoclet. C'est un moteur qui génère de la documentation. À base de quoi Xdoclet direct. Xdoclet à base de commentaires. Commentaires avec commentaires spéciaux. Donc, les commentaires. Mais Javadoc. Donc, 2 étoiles, Javadoc. Tu t'arrêtes. Javadoc, c'est quelque chose. symbole c'est pas une notation, ça peut se commentaire. Commentaire Javadoc. Tu mets toi un commentaire Java, tu mets 2 étoiles, c'est Javadoc, c'est une documentation. À base de quel qui m'a dit autre. Le Javadoc est généré, ça va générer soit Javadoc, soit en PDF, soit en HTML. Si, مثلا باش تعمل لك كذا ولا lien vers notre classe ولا حاجه دونك كما دي نوتاسيون at version at also كذا بون باش حكايه يخليو انه لي نوتاسيون هما يوليو سون ترانسلاتي بار سو موتور اكس دوكلير يقراهم وبارتير دي نوتاسيون هذوما بون دي نوتاسيون لا جافا دوك at venir il peut générer documentation avec des métadonnées autres. فما ناس يمشيو يبعثوا هذا اكس دوكلير خاصه لا بارتي بي خدمه صار يمشيو يقراو اكس دوكلير كيف ça donc il faut classe GBG c'est pas classe à la base. J'ai pour le classe de GB, on a un Javadoc avec ADI avec un zip X document de notation autre. On a le add stateless. De y bloquer. Add stateless, c'est un X document qui est générer du texte. Donc il peut générer du XML. Donc il générer les fichiers de configuration XML et interpréter. C'est ça l'astuce de ça.
المشكله وين هذا يخدموا بها الناس الكل خاطر علاش؟ خاطر اقل مليونات خرجت الكل تاع الكلاس سي ميم بلو رابيد با دو باليز سي بين تك ستيتس بعد جات المشكله في النوم on peut pas normaliser ça. C'est un peu حاجه معموله للدوكيومنتاسيون باش ندور عليها. Donc on laisse ça à la documentation, on dit X doclet, tu vas dire une documentation, c'est un moteur, c'est pas une norme. Et en plus, donc, on va vous créer quelque chose de spécial, et même plus performant que ça. Dans la version JDID de Java, on va intégrer les annotations, ça sera Haja à part. Par heure, c'est pas X doclet, c'est APT, Annotation Processing Tool. Donc c'est celui qui procède. On dit que la machine virtuelle a un outil, qui va X doclet, c'est un outil qui génère. Donc, on est, chargeons les annotations. Donc, c'est l'histoire derrière. Mais là, les annotations, on a plusieurs de J2E, plusieurs de Java. Les gens qui étaient derrière, l'XML de J2E. Il n'y avait pas d'autres raisons pour chier en annotation. Mais bien sûr, c'est l'impact de Théo Sarhata, c'est du Java. Est-ce qu'ils ont profité de ça? Parce que c'est une Java, machine virtuelle. Machine virtuelle en annotation, qui est séparée des Java de donc, qui dans les annotations, les UV le plus facile, Java E5. Ben, alors, les entités beans, من أكثر الحاجات اللي يكرهون في الدوكولات هم les entités beans. D'ailleurs, certains ont commencé à utiliser directement Hibernate. قالوا هذا خير. Et bien sûr, le fait que تستعمل Hibernate, خرجت على النور صحيح directement. معناتها شنو المشكلة اللي خرجت على النور؟ معناتها تجي دي سيرفر ويب سفير وتجي تلصق له Hibernate، البروجي نتاعك مستحيل باش يخدم على كلاس فيجر. دونك السيد ما عملوش انتجراسيون تاع Hibernate يعني. ثما بارتي كامله في الكود نتاعك ماهيش موجوده في الويب سايت. سي سا المشكل نتاعي. يحبوا كود يديروا في السيرفر هما الكل. اتفاقيه كامله. دونك هنا انت مشيت للبريد حيت مشكله روحها. هذا يعطيك صعيبه في حاجه. اي اوكي خاطر سي جافا. المشكل تاع مشكل نورم اكثر من مشكل بورتابيليتي دو كود اكثر من حاجه. مي سيغتان ديفلوبور كومونسي ا فير سا. تنجم تقراهم. فينالمون في الاخر انا نبيع دونك سا برودوي سا. دون دي ريزولتا ساعدني. ثم الناس تعرف شنو الناس الكل. ثم شكون تلصقوا في البرنامج يجي ثم ميم شكون خلاو كانوا جي بي معناتها جاو لهنا حطوا ستاتس encore pire جاو لهنا حطوا هيبرنيت تكنيكمون شحال فيش ديزولتي vous voyez donc la question ça se posait dans le string du JB ça dépend du projet ou du besoin de terme et le move هذا يقول ça crée des problèmes اللي حابين نصلحوهم في نيفو جافا 5 جاو الحكايه هذيا الهيبرنيت n'est pas le seul ORM في المارشي donc il y avait d'autres ORM qui m'a GDO c'est تاع قالوا اكسبيريمونتال بالو لكنهم بعد سي لا فيغيتي توب لينك عملت انتربريز صغيره اسمها توب اي هيبرنيت دونك سي انتربريز هيبرنيت اللي صار من بعد شو عمل؟ كل واحد من الجماعه هذوما الكبارات شري الشركه تاع الوارد اش كنذكروا وقت صارت النوسيون دو كلاود في تونس تونيزيان شريت ان فورنيسور داكسي انترنت تيليكوم شريت ان فورنيسور داكسي انترنت وقت بور بريباري لا سوليسيون كلاود دونك سا سي باسي كي نفس الحكايه كل واحد وراك شريت لونتربريز طبعا كلها بواريمها كلها انت شوف طلق فيه شريت لونتربريز ريد هات هي واحده منهم شريت جي بوس شريت سامحني وقت اللي سامحني جي بوس قبل شريت هذا شريت ايبرنيت داكور اي توب لينك شريت وجوجل شريت فيديو اللي هو في الكلاود تاعي دونك واضحه عمليه شنو عامل كل شيء وريني عامل فلوس الشركه تاع الورينا جبنا دونك هذوما الكونكورون تاعنا القينا توا خديناهم لكن بالطبيعه les entités بيز هذوما ما يصلحوش نحي عليك il n'y aura plus de JB persistant معناتها les JB هما اللي راهم فيهم توا il n'y a plus ça n'existe plus parce كلمه غلطه دونك لازم تسمع فيها entity بيز سي ان نون دو JB مش توا نستعمل كلمه اخرى هما اللي زانتيتي تو كور علاش؟ خاطر هذوما هذوما يكتبوا لي كلاس جافا سامبل بوجو بين اول جافا اوبجيكت كلاس جافا شنو هو الفرق بين بوجو وما بين يو جي بي؟ يو جي بي ما تعيش وما تحيا كان في سيرفر ما عندها معنى في اكزيكيوشن كان في سيرفر خاطر ما تخدم الا ما يتسير فيها اجود دوت سيرفيس يو جي بي تطلعها برا من السيرفر كلاس جافا باش تستاهل ما تنجمش فهمتوا لي شنو بار كونتر كلاس جافا كيف لازم تستاهل تيست واحد دونك تاكل تيست بوجو لي بوجو اللي عندهم اهم حاجه فيهم هي التستابيليتي نتاعها دونك نجيبوا لها تيستي برا من السيرفر وبعد كان نحطها في السيرفر تولي حكايه اخرى contexte d'intégration. Et Hibernate يخدم avec des pojos, des classes Java simples. Donc c'est déjà un avantage pour vous. Donc كلهم تخدم des frameworks Java. Donc les entités beans نحاول des entités des pojos. Donc facilité, stabilité etc. ده مشكلة صغيرة. لأن كل فورنيسور شيء راهو l'API تاع Hibernate طريقة اللي يخدموا بها Hibernate n'est pas l'API تاع Toplink,
n'est pas l'API de JDE. Tout le framework a son fichier de configuration, c'est sa technique de mapping qui permet de faire les fichiers HTML et XML. Ce n'est pas le cas de Kotlin. Ou tout le monde a l'API, le code. Ça crée un problème dans la normalisation. C'est un code web. Ils ont décidé, petites fermes, et nous, les ORM, comme chef, vont aller en couche d'abstraction. Une norme. Donc, tous les ORM auront une seule API. Ils auront un seul fichier de configuration standardisé à l'école, puisqu'on là, je vais faire ça. Ils vont standardiser les fichiers de configuration, ils vont standardiser la configuration des annotations. Donc, c'est des annotations, standardiser, ou aussi standardiser l'appel, les méthodes, l'API, comment c'est l'objet, c'est ça. Donc, la norme en question, c'est Java, SSS API, GPA. Ça donne un avantage pour un développeur qui a CPA, il n'a pas à savoir Hibernate. Hibernate a sa propre API, il a fait 9 Hibernate, c'est un petit connecteur, il a comme GPA. Donc, on a Hibernate selon la norme GPA. Maintenant, il y a des questions qui كما مشكله مثلا تبع دي بروجي كل واحد يخدم في هيبرنيت ولا يخدم في جي بي ار l'idée اللي تجي العبد يقول له جي بي ار سي نوتر اورام alors que non هو استهدف في دو بروجي بعد يخدم بهيبرنيت لكن هو حاب يقول له خدم بهيبرنيت سينون الطريقه التقليديه تاع هيبرنيت كتصنع فريم ورك في اتش بي ام والبريزنتاسيون تاعو والبريزنتاسيون تاعو ولا خدم بهيبرنيت سيلون لا نورم جي بي ار مثلا كاين لي زابي ستاندارد donc c'est ça il faut savoir le GPA c'est une norme mais كلهم implémentés dans les ORM modernes donc finalement développeur في JSL الكود نتاعو ان سيرفور يخدم بالبرنيت واحد اخر يخدم بابليك سي سباس بروبليم اوكي نجم يكون البرنيت بلو بيرفورمون مش الموضوع الكود نفسه يدور ويعطي نفس الكومبورتمون سي تري امبورتون اي برنيت بيدو نفس الفريم ورك كي تخدم به سون جي بي ار كما حكيت يعطي كومبورتمون كي تخدم بالجي بي ار يولي يعطي كومبورتمون اخر خاطر لازم يتبع النورم الكا باغ اكزومبل ريلاسيون 1 بليزيور مين ديريكسيونيل البرنيت يعمل ميغراسيون دو كلي تاع بليزيور يدخل في النورم جي بي ار يعمل تابلو تبديل خاطر جي بي ار تعطي واحد نفس الورق نفس الكود دو بيت عنده اي في جي بي ار سي نو دونك سي لا نورم والافونتاج تاعها انه الاخر ما يجيش في سيرفر يعطي حكايه عن شيما تاع باز دوني في سيرفر يعطي شيما اخر سي لوجيك نفس الشيما نفس التقييم نفس كل شيء باهي دونك هذايا حاجه ريغلول دونك نورم جي بي ار خرجت وتاخذ الموضوع هذايا تاع الضعف في جي دي في البيرسيستونس بالعكس ils ont profité des non-profs. GeoPlusGP, c'est une API plus facile, mécanisme d'annotation. GeoPlusWeb, le concurrent des points, ils n'ont pas créé un concurrent, ils ont créé plusieurs concurrents. Ils ne créent pas de framework réellement, la JCP, ils créent une norme. Ils ont créé la norme JSF, Java Server Faces, qui décrit comment un framework web orienté composant doit être. Et là, il y a eu plusieurs implémentations de cette norme. Donc techniquement, on a que barre concurrence. C'est-à-dire qu'on télécharge un framework. Mais JSF, c'est une norme. Donc, tous les frameworks qui implémentent JSF ou barre ou que la concurrence. Ou réellement, JSF, c'est un modèle beaucoup plus facile que stratégie de développement. C'est un modèle beaucoup plus facile. Donc, il y a donc, il aurait été action à la strat. Mais c'est un autre contexte qui est aspect hors. Alors, JSF dans le marché strat, c'est une mentalité d'homme qui m'a un object model, un arbre d'objets de graphisme. C'est un arbre équivalent. Je m'en qui donne un tableau sur le client, alors un objet tableau sur le serveur. Qui te met ce tableau sur le serveur, grâce à une synchronisation bas, tu peux modifier le tableau de client. À part ça, l'expression language, il y a aussi pas JSF, vous allez voir ça. Donc il est très puissant le framework, il y a une norme, les frameworks JSF pour l'ouvrir. Sans oublier, le JSF, c'est une norme qui accepte les extensions. C'est ce qu'on appelle des cycles de vie JSF. Pour chaque événement, il étend le framework. Et là, il y a faces. Enfin, moi, je peux pas. Pour l'implémentation de JSF, j'ai bossé à l'implémentation, j'ai bossé faces. Je vais classifier chez un 5 JSF, c'est pas dès que rich faces, par contre, rich faces ou prime faces, maintenant, هذوما ماهمش امبليمونطاسيون جي اس اف هذوما دي اكستنسيون جي اس اف مي الاسم راح خاطر هما الاسم تاع لي فريم ورك جي اس اف جي بوس فيسز ماي اباش ماي فيسز تاع واحد سان جي اس اف مجرد امبليمونطاسيون معروفه ياسر
لكن هذوما ما خدناش لازم يشبه فيزز خليهم دي فريمورك جي اس اف هذوما لا هذوما الاكستنسيون يخدموا على اي فريمورك جي اس اف pour lui ajouter des capacités وقتها Ajax des capacités graphiques des كذا des push parfois même يدخل في CSS ou design des composants خاطر جي اس اف تزيد des composants donc là c'est une librairie de composants وتبع ريتش فيسز هو جماعه جيبوس donc وقت معين عندهم ريتش بوك برشا لكن برايم فيسز تركي خذا لا غولي برايم فيسز c'est plus intelligent qu'un framework عملوا étudiant turc donc اللي عملوا برايم فيسز شو l'idée اللي عمل هز لي كومبوزون جي اس اف نزل تابلو هو اول كوش عمل تابلو جي اس اف ليست دونك كيفاش معناتها جي اس اف ساهل باش لي كومبوزون لكن اش عمل هز جي كويري هو كل ما يخرج حكايه في جي كويري يو يحطها في البرايم فيسز ما خسر حتى شيء عليهم دونك فينالمون تلاقوا جي كويري يو يكون جي كويري بلس دونك سا جينير دونك طلعت لي كومبوزون مزيانين برشا ستابل بازي على ستابيليتي تاع جي كويري ما يتبع تشيك هو تو سامبلومون هز ينتجر bon plus ou moins mais هما هكاك ils ont encore un ordi هكاك ils ont encore un ordi en termes de performance ils ont encore un ordi ساعات نحبوا الجي اس اف نقولوا احنا شايف وزيدوه نحن في اجاكس وجافا سكريبت خير من هذوما خاطر ils sont riches mais ça parfois كان يصير بوك في البرايم فيسز ماكش تحل كود تاع البرايم فيسز هذا مشكل كبير باغ كونت كي عندي جي اس اف تاعي ولا جافا سكريبت تاعي نعرف اي هو جي اس اف يكسب سا هو سايد عمل انسومبل دو كومبوزون كل ما يخرج كومبوزون جي كويري جديد يعمل لك يعمل لك برايم فيس كانوا ساهل هو جي كويري لا وراك ما خاطر سي بازي على سان جي اس اف تاع كلاس فيش لا في لا دي اف حكايه اخرى عندها وحده تحكي على وراك لا دي اف توا ولات اسمها لا دي اف هي جديده عندها او دي اف و دي اف نسيت اسمه يعطيك عالم اخر شوف هذاك وقت هذاك الارجيومون وقت اللي عبد يقول لك الدوت نت اسهل يقول له عم طلع على وراك لا دي اف واحكي دونك تشوف الجي 2 شو اسهل من الدوت نت وباقوى من الدوت نت وجرافيك متعب كل شيء اما حكايه فلوس برا اشري كيما دوت نت اشري هذوما لي سوليسيون تاع العبد الفقير معناها اكليبس وبوكي والله غالبا هكا هو بلاش برا اشري وراك سوليسيون كامله وتفرج على القوه تشوف لي كومبوزون يسهل باهي مي فلوس تبان لي ليستونس سوليسيون وراك باهي نورمال حتى الناس اللي باش تعمل لك منيو قويه وكذا حتى لي ديفلوبور اوبن سورس ينفستيس باش يعمل دي فونكسيوناليتي تدبر راسك خلصك تقول له عمليه حسنتي عمليه انترفاس جرافيك باش انا باش ديفلوبور فهمت وين باش هو با سانفيستير سور سا هذا طون اينورم لي زوتي يقولوا ياكلوا برشا طون كو موش بايون ما يسالش باهي اوكي bien que la communauté Eclipse a un du bon travail parce que la communauté open source l'armada d'outils في Eclipse لكن اللي بوغ تتحمل ديجا راك تشوف الديبلومون تاك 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 عادي يعني بس الكليبس يكون عندك بوغ البوغ مش في كليبس في لي بلاجين ما شكون عامل البلاجين وكل واحد سا ديبون دو كرياتور دو بلاجين سا ديبون دو حاجه لكن الامور معاونين اوكي مفهوم شنو صار دونك جي جافا 5 جابت جي اس اف 1.2 خرجت 1.0 اكسبيريمونتال لا فيرسيون برودكشن ريدي خرجت 1.2 مع جي اس اف 1.2 1.2 هذاك اللي عندك كتبت انا صارت لي جي اس اف 1.2 UGB 3.0 norme basée à l'implémentation et هنا طلعت جي بي ا اللي عملت النورم جي بي ا هي التكليف تاع جافا او كلها معزوزه باهي اوكي دونك هذا نيجي جافا او 5 بالطبيعه جافا او 6 سي غير عمليه الانقاذ لكن معناتها ستابيليزي بارابور ا سبرينغ شنو وصل جافا او 6 كومونس ا دوني دي كود ديزون سبرينغ علاش خاطر جافا او 6 سيتي جي اس اف 2 avec des capacités ruinies, il est très puissant par rapport au JSF 1, un support meilleur pour HTML5, un support meilleur pour Jacket, la technique de Bastro, il faut savoir que JSF va bien avec HTML. La bouche casse-rire, un template HTML, pseudo XHTML, genre le mécanisme de validation XML, XML mange HTML. XML ما يرحمش كيف ما يلزمش مسكر، HTML5 normal ما يلزمش مسكر، vous voyez donc le fait باش تبدل template برك JSF XHTML معاه يزعل. Vous voyez donc هنا ثم لي تكنيك دو باسترو يعني تنجم في جي اس اف ثم سيغتان تاك تحطهم تقول له تقعد تخدم اتش تي ام ال
pour passer ce genre de problème. Bien sûr. تقدر تاخذ كل شيء. تقدر تستخدم جي بي اس في نورمال هم قدروا معاهم في الكوميسيون في مصر لكن هم كلهم جابوا يعني كل نحكي عليه في الموضوع نجم نهز جي اس اف ونحطه مع سبرينج نجم نهز 10 يعني نجم نهز سبرينج ونحطه في جي بوس لا بعد خرج سبرينج في وقت معناتها في كي ستراتس بدا ياكل في الضرب جي اس اف سي اس اف طلع بكذا سبرينج ديسيدي دو كريي سون بروبر فريم ورك الفريم ورك اللي توا احسن فريم ورك ويب اكتويلمون اللي هو سبرينج ام بي سي اي اون بلوس نضرب بحاجتين بعدها نقول حاجه صار حاجه واحده هنا سبرينج ام بي سي سو ني با فريم ورك ويب كيما الاخرين سي ان فريم ورك ويب مع انترفاس ريست دونك تلقى روحهم على الفريم ورك نقول لك جي اس وصدفه تمر ما عملوش هيك هما كيعملوا سبرينج ام بي سي عملوا ريست وكاو كيعملوا ريست مشى بكذا مع ديفار جي اس رياكت جي اس دونك تلقى روحهم في المارشي تاعو وزادوا عاد رونفورسيو سبرينج ويب سوكيت دونك قاعد تحصل امبليمونطاسيون اكتويل مع الكونتكست اكتويل ويب سبرينج ويب سبرينج ويب تستخدم بزوج طرق سواء تخدم دي جي اس بي يعني تبيع سي انترن سيرفر سواء تخليها اتش تي ام ال على روحه في الكليون ودي جافا سكريبت تاع دي ويب سيرفيس ريست لو سول فريم ورك اللي يخدم بالطريقه دي دونك لو سول فريم ورك ويب يخدم بالريست كانترفاس هذه ميم جافا او في الويت باش يعملوا ان كلون هذا في الويت مازال ما خرجتش سي ان بو تاع et en plus c'est trop tard على خاطر l'MVC côté serveur c'est bon on doit enterrer donc ce qui est encore étonnant في Java 8 يخمموا باش يعملوا MVC 1 اسمها مش MVC يعني la norme MVC 1 donc c'est comment un framework MVC هو clone de Spring MVC donc لا كان bon c'est pas c'est intéressant Adam bien. Respectivement le service. Java 8, ça a l'air intéressant. Java 8, c'est très intéressant. المهم هنا جي اس اف 1.2 يعني حاجه كيما قلت لكم جافا 6 جي اس اف 2 جي بي 3.2 et جي بي 12 توا نخدمو جي بي 2.1 Java 7 UGB 3.2 et JSF 2.1 2.2 donc les autres trucs c'est la norme Java 7 donc actuellement et en plus la norme Java 7 vous avez les WebSockets le meilleur support de HTML5 encore on va chaque truc donc et en plus Java 6 عملوا حكايتين Java 6 اول مره تطلع حاجه اسمها لي بروفايل شو هما لي بروفايل كنذكر وقت عملنا الديبوندونس تاعنا جافا او اي بي اي 7 ثم واحده اخرى تسمى جافا او ويب اي بي اي 7 اول مره جي او عملوا طريقه خاطر جي او راهي نورم كبيره ياسر دونك قالوا ما يحاجناش كل شيء احنا في ديما ثم دي زابليكاسيون ويب كلاسيك مثلا ما حاجتهمش بجي ام اس دونك قالوا نعملوا دو نورم جي او لايت وكيف فول ويب بروفايل وفول بروفايل دونك انا وقت هذه ليدي دي بروفايل اللي عاونت برشا سهلت الجافا او دونك ثما جافا او لايت اسهل شويه 1 2 لي سيرفور اللي يمبليمونتيو النورم هذيا الويب بروفايل نورمال تكون اسهل في الديفلوبمون تاعهم اقل دونك يخرجوا اكثر كيما تومي حكايات كيما دونك هذه برشا حكايات مش كل شيء تكنيك كل شيء ثما خدمه كوميونيتير ثما خدمه تكنيك ثما برشا خدمه خدموها كي a donné un modèle aujourd'hui معناتها طايره على الاخر qui a donné on peut dire que Java 7 surpasse le framework Spring اللي خلته مشكله كبيره c'est le framework Spring il s'est gonflé كبر il s'est gonflé par des modules Spring MVC Spring Data Spring كذا Spring Integration Spring قاعد يكبر وجيو قاعد صغار فهمت دونك Spring كان هو صغير وكان بلو افيكاس ولا العكس ولا لابرونتيساج دو Spring ولا بعد واحد من الناس قريب جافا 7 قبل Spring قريت Spring والناس الكل قالوا نفس الحكايه Spring تبي اصعب جديد علاش خاطر هما شافوا جوز جديده s'ils voyaient le axe, c'était pas... Ça a changé. Donc l'argument est cool. Ok. Juste حكاية ماشيات وديكو finalement فما شكون يحب كيف هكاك. هما زوز راهم قاعدوا بدو بون اركتيكتور وكونفيرونس كويس. Spring a toujours عنده l'avantage de la réactivité du marché.
il est plus réactif. Allez. Monsieur, c'est plutôt l'environnement enseignement. J'ai travaillé avec les étudiants Spring, c'est-à-dire Java EC6. C'est normal, je trouve. Avec Spring Boot, Spring AOP, Spring AOP, déjà اي ما دام اي عبد شاف اول مره التكنولوجيا خلق هذيك اصعب هو سبحان الله هو على نفسه الاتيتيود على نفس النيفو ما تبدلش برشا خليك هذه اصعب سي لا رومارك جينيرال مش مي سي نورمال على خاطر اسامه دابليكاسيون جافا او ديماري فيه كل شيء سبرينغ راك انت بريسك تركب في الفريم ورك نتاعك قبل تبدا تخدم اللي تركب في الفريم ورك ما عادش تبدا ما نشوف كونفيغوراسيونات ولا مازال تم سبرينغ بوت هو اعتراف سبرينغ بهذا خاطر سبرينغ بوت كيعملوه بوغ راتخابي البروبليم شويه سبرينغ يشبه لي سيرفر دابليكاسيون جافا او يعني بالعربي عنده كونفيغوراسيون حاضرين دي تومبليت دي كونفيغوراسيون حاضرين خاطر سبرينغ ولا ارزف كونفيغوراسيون سي واحد دونك هنا اون توكا منا ولا منا سبرينغ يقعد عنده لافونتاج دو لا رياكتيفيتي علاش؟ على خاطر نحكيو على نورم كونتر ان فريم ورك فينالمون سبرينغ راك يصبح سلاح مولا سبرينغ يتكسر هكا وتقول لهم بلي عمل لي فريم ورك جديد يعمل لي ويب سوكيت يصنع فريم ورك يعمل لي ويب سوكيت بار كونتر جافا انتربرايز اديشن ما ينجموش يخرجوا فريم ورك يعمل ويب سوكيت هكاك اداره كامله دونك يلزم تعمل النار يعني درافت واحد يقترح ولا جروب يقترح ولا سيتي تقترحها وبرا قاعد على كوميتي والكوميتي يعمل ريفيو كذا تخرج النور وين فوا خرجت النور برا استنى لين يخرج لي زامبليمونتاسيون دونك سي سا البروسيدي ميكانيزم ورك فلو نتاع جافا يخلي ان روتار غريب ديجا مثلا جافا 7 سيتي سوبوزي هذيا اتخ لا بلاتفورم كلاود ريدي كانوا مش حضروا كلاود اش معناتها دوا بروندر اون شارج لي زيكريتورون اركتيكتور دو كلاود لي باترن تاع الكلاود لي باز دوني نو سيكول دونك باغ اكزومبل هذا ما صارش خاطر الروتار نتاع النور قالوا ان شاء الله بعد قالوا ان شاء الله جافا او 8 تكون كلاود ريدي دونك الروتار يسيبي نحكيو على انترفال 3 سنين مش شويه في الوقت هذاك سبرينغ خرج سبرينغ تاعيتا سبرينغ كذا سبرينغ دور باخ انتجريشن برشا حكايات اللي خلاو معناتها الفريم ورك اللي بيو رياكتيف برشا سا سي فري كل حاجه عنده بور لو كونتر فينالمون هو الكل سافا سيرفير لا كوميونيتي الكبيره هي كوميونيتي جافا فينالمون باهي هذايا اللي علاش دخلت الهستوريك هذايا البارتي اللي تهمني توا هي لا سبيسيفيكاسيون جاي نحن كي نخدموا سولون جي بي ما يهمكش كارمون الورم اللي قاعد يخدم شكون تخدم سولون جي بي وتعرف جي بي صحيح الجي بي تعملت على باز كوم سبيسيفيكاسيون جافا او لكن بويسك اللي ترافاي avec des frameworks Java il n'y a pas de raison تكون سبيسيفيكاسيون جافا دونك كاين توليت سبيسيفيكاسيون جافا ستاندارد خاطر ما عندناش بوزوان باش تولي جافا ستاندارد دونك جي بي اس كان معناتها سبيسيفيكاسيون ستاندارد بيان كو سي ليبراري جي بي تزيد انت بعد باش يدير لكن سي توجور كونسيديري كوم ان بوزوان ستاندارد واضح ان الافكار باز دو دونك سي با اتر دو جافا او باش تعمل باز دو دونك تكنيكمون فما دو مانيير ترافاي افيك جي بي تخدم سيرفور حاضر هو فيه جي بي في كل شيء سيرفور جافا او ولا انت تيليشارجي ايبرنيت وتيليشارجي معاه لابي جي بي وتخدم على روحك زاد بروجي جافا سوينغ انترفاس جرافيك عادي جي بي تخدم بها بدو مانيير نسميوها نحن جي بي سون سيرفور مي بون سي اون نورم جافا لي مو كلي تاع جي بي هما هذو جي بي تبع عن ديزايناتور وهو لي زون اصلا على خرجوا من الاصل نحن كنا في بارتي وقت معين نخدموا لي دي او سي سا سي كوا لي دي او سي ان ديزاين باترن بون سي ان باترن اكبر من ديزاين باترن سي ان باترن نوع اركتيكتورال يحكي على بارتي كامله لونسومبل دو كلاس فاساد بور جيري نورمالمون بارتي هذه هي ان بو لو سيكول والبارتي هذه اوبجي هما يعملوا كوش دابستراكسيون بين السورس بالطبيعه لي دي او تبدا ديفلوبيهم لكن اون فوا ديفلوبيتهم بس يديفلوبوا اللي بعد باش يبدا مرتاح على خاطر هنا باش يعمل دي زوبجي باش ياخذ دي زوبجي اون ديري يتعامل مع دي زوبجي مش مع باز دنيا ولا سوري لا كل شيء باهي سي بيان لكن بداو خدموا بليزيور تكنيك لي دي او سون لاحظنا انهم ريبيتيتيف كلهم ديكروت فيهم ولو كود يسو ريبيت باسكو التابل يحب دونك اون ديسيدي علاش ما نعملوش دي او جينيريك شويه ثم دي فريم ورك اللي يعملوا سكون دي او تومبليت وثم ميم دي تومبليت دي او خاطر حاجه جينيريك تعاود on peut même la générer automatiquement. Même des outils, quand il y a des classes, les tables, plutôt générer les DAO. Je vais faire une chose. Donc, on est une petite critique à DAO par rapport à ce qu'on appelle le domain driven design.
دومين دريفن ديزاين معناتها انت وقت اللي تعمل الكونسيبسيون تاعك الكل ديغيدي بار لو ميتي. دي هو لا سون بروبر ميتي ما يهمناش اجوتي سوبريمي موديفي سي اون فونكسيون معناتها رجعت لنا شويه البروغراماسيون القديمه اللي نسميوها نحن البروغراماسيون موديولير الاولانيه اللي هما عندك دي موديول كل اجوتي سوبريمي موديفي اجوتي سوبريمي موديفي. Le domaine driven design a une mentalité très différente. في الدومين driven design on préfère que nous مثلا عندك كلاس اسمه فواتور كان دي او باش تعمل فواتور دي او هي تجوز سوبريم موديفي الفواتور. On préfère انه كلاس فواتور يكون فيها كوميل اون ميثود ولا حاجه معناتها لي ميثود داجو سا بوغي اتر كلاس فواتور. الغريبه اللي كانت مونتاليتي قديمه هذه اللي كان رجعت تظهر بيزار شويه لكن وي الدومين دريفن ديزاين يقول لك الفواتور اللي ريسبونسابل كوميم حاجات يخصوا الفواتور. مي بون الحاجه الباهيه كونت اون اسي دابليكي الدومين دريفن ديزاين توا on le fait pas de cette manière مش يجي في الكلاس فواتور يقول اجوتي فواتور سا سي با فري لكن au moins la voiture تقدر تعطيك لا ليست مثلا تاع القطايع تاعها دونك سي سا الدومين دريفن ديزاين approche plus réaliste c'est pas le DAO. Donc on s'appelle le DAO Java Enterprise Edition un anti-pattern. Un anti-pattern يعني ديزاين باترن مش في بلاصته مش مستحب نحبه. Il y a eu un autre ou déjà il y a un autre pattern ما خرجش جرة الDAO خرج plutôt جرة des entités fields. خرج un design pattern pour améliorer G2E واحد من les solutions نسميوه G2E pattern نسميوهم وخرجوا pour يركبوا شويه les zéro تاع G2E. un pattern معروف ياسر اسمه domain store. C'est ce design pattern qui a été implémenté par Hibernate, par Toplink, par TP, ou par donc, la norme GPA. Domain store هو اللي يحكي على توا اللي ترافي في GPA, c'est le design pattern de domain store. Donc c'est un peu faux d'utiliser du DAO aujourd'hui وانت déjà عندك design pattern حاضر اللي اسمه domain store. يعني جيت domain store جيت تروح DAO ما عندهاش معنى. Mais bien que domain store il ne critique pas l'existence d'une DAO. معناتها كنت تحب تعمل DAO اعمل ماشي بيزار. خاطر عندك design pattern كامل يخدم حاضر على بلاس DAO. Donc تسمى domain store vous pouvez faire la recherche vous allez trouver une seule page تحكي. Une page اللي تحكي على G2E pattern, c'est un pattern pour يصلح les erreurs نتاع l'entity fields. Donc يقول لك développer en Java وحده. On dirait un ORM تكتب الفيديو وتدخله في السيرفر. Mais هنا Hibernate implémente les design pattern هذا tous les ORM du marché aujourd'hui implémentent les design pattern هذا ولا norme GPA elle est selon les design pattern هذا donc c'est bon الحكايه فاتت. فهمت؟ بس أهم حاجات اللي يهمونا هما les entités les mots clés تاع GPA. L'entity manager. Et sa notation de mapping. Je parle de mapping. Et le fichier de persistance XML. Un parti. Il y a des détails. Une entité, il y a une classe, l'entité qui est supposée être équivalente à une table, mais ce n'est pas toujours vrai. Là, je peux avoir une entité qui va avoir deux tables. Deux tables, chaque entité. Je parle alors les objets, le diagramme de classe égale le modèle physique. Une entité peut être splittée en deux tables. Voilà l'axe. On peut avoir deux, trois entités, et nous on peut faire un tableau. Équivalence. Ça dépend. Bon, dans le cas, tu as les États-Unis. Mais on a carrément deux entités différentes. Mais on a un ça peut être fusionné dans l'axe. Le ça dépend de l'engine. يعني كما شكون البروجي موجود فيه باز دوني حاضره وبين نخدموا عليه جي بي ا ولا البروجي جديد ونرجعوا على جي بي ا والباز تجينيرا دونك ثما بليزيور ابروش on verra ça. OK. L'entity manager هو le responsable des entités هو الدومين ستور هو اللي هو اللي يستشرف يقرا لوبجي كيما ستيتمنت تاع الاسم هو اللي اكزيكوتي هو اللي اكزيكوتي حاجه مهمه ياسر في الجي بي كيو. C'est vrai que la norme GPA c'est pour être basé برشا على Hibernate هو كان ليدر. Hibernate خرج لونجاج اسمه Hibernate Query Language. C'est un فوق الاس كيو ال c'est un SQL على les objets. في سيلكت في كذا في ميم اوردر بار في كل شيء. لكن هو في اللوكيتور تاعك il n'y a pas de table. تحكي كان على les objets هو va translater ça en SQL natif. Donc Hibernate خرج في SQL لكن ما نجمش نخدم SQL مع Toplink. Donc خرج نورم اسمها جي بي كيو الناس الكل يسمحوا بشي لونجاج يونيك جي بي اللي هو غير المصدر يو اس كيو ال. المابينغ حكيت عليه سي ليكيفالونس عندك دي تابل نورمالمون عندك ان دياغرام دو كلاس ايكيفالون في التابل هذوك. لازم تتعلم كيفاش دياغرام دو كلاس تخرج دي تابل وبلي تابل تخرج دياغرام دو كلاس. دو سونس. بيان كو ساعات عندك دو سوليسيون تروا سوليسيون في كا واحد. لكن ممكن تعرف. Persistance XML, c'est le fichier standardisé de configuration de l'ORM. مهما كان الأورام تاعك تقدر تتكلم ماهيش موضوع انت اصلا ما تخش تقول تراه. سي مثلا وايت فلاي يخدم البنات.
هما يستعملوا فيه البرنامج لكن انت مش تشوف تhéoriquement. Donc هنا le fichier de configuration principale ou persistance XML هذوما les éléments de base نحكوا عليهم. اوكي لكن قبل هذا الكل حاجه الكونيكسيون لازم يكونكتي على الناس. البرانسيب في الكونيكسيون قبل كي تعملوا في جي دي بي سي عملتوا توما كونيكسيون. فما دي ليبريري كيما سي في 303 فما دي ليبريري يعملوا سكون ابل لو بولينغ خاطر ان موديل دو بيرفورمانس تعمل ان بول دو كونيكسيون كاش كونيكسيون واحده كيما الجي بي بليزيور كونيكسيون كل كونيكسيون واحده الا وقت اللي تجي شارج قويه دونك تبقى بليزيور كونيكسيون وكل كونيكسيون معناتها خاطر لي اس جي بي دي قويين لي اس جي بي دي يحملوا بليزيور روكيت على فوا دونك بوركوا نحل مع كونيكسيون واحده نشارجيها ما نقولش عباره عن دولوت حتى الاس جي بي ومن بعد نعملوا منها جدوير تكونش بيهم دونك لازم تعملها دولوت دونك لي روكيت هذاك البول نتاع لي جي بي زاد لازم من تالي عنده ان بول دو كونيكسيون اللي يتحمل الشارج هذيك وما تخافش عليه لي جي بي دي وراك اللي يتحمل الشارج حلوا عليه 20 كونيكسيون في الوقت هذا ما عندها مشكل بالطبيعه اللي كنت تديري لا كونيكسيون مو باس رايح ما يهمكش لكن سو ترافاي سي لو ترافاي دو سيرفور دابليكاسيون مش خدمتك انت حابين نقول لو سيرفور دابليكاسيون سي لي كي جي افيك كونيكسيون مش انت مش كيما جافا سيرفور دابليكاسيون الكونيكسيون هي سيرفيس ما عادش اسمها كونيكسيون اسمها داتا سورس ما تقدرش تقول اعطيني كونيكسيون هذيك كونيكسيون 5 كونيكسيون 6 مش تقول كل اعطيني داتا سورس هو يتصرف يشوف الدوني دونك اول حاجه لازم نعملوها سي كونفيغوري سورس دو دوني في السيرفر دابليكاسيون ومن بعد في الابليكاسيون البريسيدونس اكس ام ال بريسيزيمون نقولوا نحب نستعمل هذيك السورس دو دوني هذيك مش يهم بالطبيعه سورس دو دوني سا فا روغروبي ان شيما دو باز دوني un mot de passe, toutes les données كلهم relatives connexion, plus le même type de données. Quand la norme GPA, تذكير في حاجة, la norme GPA, on peut utiliser deux ORM à la fois. La norme GPA, les ORM يتسمى provider, l'assistance provider. ثم des cas, مثلا نعطيكم exemple, top link في وقت معين puisque هو خاطر وراك كان يجري les procédures stockées بتاع وراك. يبنات لك. Donc on pouvait في projet نستعمل top link يبنات في هذا الوقت. مثلا تخيل انت بروجي يقرا des procédures stockées من وراك. Top link. Les qui gèrent, tu peux pas se donner MySQL, tu peux pas te donner. Pour une raison ou une autre. Donc, non, tu fais assez possible. Enfin, le fichier, je pense que c'est mal vu, je me suis compté plusieurs. Donc, c'est ça l'astuce. Maintenant, cette norme est assez souple. المهم الORM ما عادش نسميوه ORM في الجي نسميوه provider, persistence provider. وثم deux mots اخرين, donc persistence provider, les mots clés. اللي هو الORM. وثم le persistence context. Ça, c'est le plus délicat à expliquer. Le contexte de persistance. C'est plus délicat, mais comme je vais voir, je passe. Ok. أول حاجة قلتها أنا إنه يلزمني نكونفيغور السيرفر دابليكاسيون ونحل له داتا سورس هذا كله قبل جي بي آي. تعمل داتا سورس وبعد في الجي بي آي تستغل هكا الداتا سورس. كومون كونفيغور السيرفر دابليكاسيون تاعنا؟ الحاجة الباهية إنه السيرفر دابليكاسيون عنده une interface de configuration qu'elle nous démarrer bien sûr. C'est bon. Donc عنده une interface de connexion اللي هي شنو هذا كل localhost 80 je pense. Déjà à white line 9 ثم واحدة اسمها administration console. C'est bon. console d'administration تاع السيرفر خاطر حكيت مع الادمنستراسيون نمشي لهنا اول مره نورمالمون ما عرفتش هكا بون مشكله فيه ساعات راهو ساعات تمشيش تمام اذا باش نعمل ساعه سيرفر لوكال هوست ما تمشيش خاطر هذه ما تمشيش ما نعرفش علاش كي نعمل اليو اس بي تاع التليفون ما نعرفش تمشيش او ما نعرفش توا اسكوزي منو ديماري ولا خاطر ما نعرفش ثما بور يستعمل فيه لا مش بور 80 ثما بوز هو ريت وقتها 80 باش تحط محلوله ثما هو وقتها يبدل البور ويحرك باج اخرى على البور دادمينستراسيون خاطر نحن انت تجي بوست تعمل لك ديزابليكاسيون ويب من بعد دونك ليزاتور تاع ليزابليكاسيون ماشي راه 80 مفتوح 80 اما ماهوش سيبوزي راه لادمينستراسيون دونك نعملوها على بور اخر سيرفر ويب واحد اخر دونك تسويتشي وقتها دونك البور جاي يبدل البور مثلا مشكل مع شنو ما مشيتش مي باش نعاودو ديما لي سيرفر ونشوف شنو نحكي ما نعرفش علاش ساعات هكا كيعاودني ستوب تصور يلزمني خاطر باش نقول لكم حاجات في الكونسول دادمينستراسيون هذا خا نسكروا الساعه باش يقلقني ما عادش نفهم شيء
وهذا هكا منعرفش اسكو سي بون ادمينستريشن كونسول شيء ترى اوبرير دون ان نوفيل اونجلي شنو قاعد يحل مش هكا لازم نبدل البور خلينا مانويلمون نحط البور وكاو في العاده سي 9999 مي يعني باش نثبت في الكونفيغوراسيون لهنا وين هو السيرفر هذا السيرفر نتاعي توت فاسون توت لا كونفيغوراسيون موجوده لهنا في فيشي دو كونفيغوراسيون معناتها في وسط الفيشي دو كونفيغوراسيون اسمه ستاند الون بوان اكس ام ال جي بوس مانجمنت البور هو 99 تاع المانجمنت 9990 والاوفسيت 0 الاوفسيت يعني كي تزيد الاوفسيت 10 تو لي بور يطلعوا ب 10 كي تحط 100 يولي حتى 80 يولي 8180 كله يطلعوا ب 100 هذاك اوفسيت يتساوي اوفسيت 0 دونك شي فون غاردي لا كونفيغوراسيون دوريجين تحب تطلع لي بور الكل نتاعو فرد ضربه ما غير ما بوغ اون ريزون اون اوتر لكن هنا توا 9990 دونك الكونسول اوكي سي كونسول سلاش كونسول صحيحه لكن لازم تحط 9990 ما نعرفش علاش ما بدلش مشكل غريب شوي ممكن نسجل هنا خلينا نسكر الكروم زاد ثم حكايات اخرين نحللهم دي سيرفر ودي هذا مثلا سيرفر نتاع التيست نتاع ميكلا بعضها اوكي هذا نتاع ريزوليسيون اي معناتها باش يقعدوا 9990 باش يقعدوا خاطر هادي باش تكتبهم في الفيجي 9990 80 والاوفسيت يزيد معناتها مش تبدل في الفيجي بيان سور زيرو ما عملتش مش مشكلتي هنا مشكلتي في إلا با سويتشي باش تكون مشكلة من كروم ساعات وين عاد 80 نورمالمون راهو يعمل هكايا تمشي لادمينستريشن كونسول ويبدل وحده لا زاد مش نورمال فيه انستانتاني راهو يبدل مش هو هكا خير من بكري مي سي با سا نستنى في حاجة هكا ثم حاجة التوكات يا بلا تحسب لك هيك التوكات تحسب لك هيك لا جوست يفسخ ساعة الموت باس هكا تاع الادمين به لا ما يسبر عندي حاجة كي فلاش خاطر ما الفيديو ما كانش يعمل لي ستيل حاجة تصير مرة في التاريخ ثالث به فما هي حكاية تاع بورات أكثر منها راهو لوكال هوست 80 اوكي لكن اللي هذا لازم يصير حاجة أخرى ويلكم ما حد شيء يبدل الانترفاس يمشي لانترفاس أخرى ليه عمري ثبت فيها ما أكثر من شيء ماشي نرجع مسكين ليه سي با دو مش غلطة نتاع باج نتاع 9990 ما مشيتش سلاش كونسول ما نعرفش نسيت اللي على كونسول ولا ادمي كونسول ما نورمالمون هكاك شوف ديجا انا بالله خلينا نعملو 127 80 ترى سكر نافيغاتور هو راه بارامون جو ديماري بيسي راه عندي حاجه ما خاطر ربي يعلم شنو مقدم فيه لا ثم حتى اللي واحد عندك شو اسمه هذا براكتس نعمل بك الكود جي اس ديماري السيرفر باش يعطيك بريفيو على اتش تي ام ال ديماري وقتها سيرفر صغير وما ياخذ بور ونحلو 20,000 مره في النهار دونك لا هذاك جراند يعملها زاد جراند عنده زاد سيميلاتور اما هذا عايد لجراند خاطر هذا براكتس مكتوب بالنوت جي اس ديجا كبير دونك فاسون توا هي جراند خلينا نعمل جوست